السلام عليكم، أهلا بكم أعزائي متابعي القناة التعليمية مدرسة الشاذلي. مرحبا بكم من جديد. اليوم غادي نشوفوا الصفحتين 42 و 43 من كتاب لو نوفيل اسباس دو فرونسي المستوى الرابع ابتدائي. شنو عندنا اليوم؟ عندنا اكتيفيتي اورال، الأنشطة الشفوية، لا في كولتوريل ارتستيك، الحياة الثقافية والفنية. الهدف هو objectif de communication، هدف التواصل هو d'écrire des festivités، انك توصف احتفالات، des compétitions يعني مباريات او مسابقات، des œuvres يعني انتاجات فنيه، des objets artistiques يعني ادوات فنيه. واضح؟ نشوفوا جو كومبرون، نشوفوا هاد الصوره، هاد لو بوستر، نشوفوا شنو فيه هاد لو بوستر. شنو فيه؟ كتلاحظوا لو درابو ماروكان، هنا كاينه العلم المغربي، هنا ان غارسون habillé avec هذا لي زابي تراديسيونيل صحراوي، هذا اللباس التقليدي الصحراوي. هنا il porte sur la main droite le drapeau marocain، la main gauche porte le Saint Coran يعني القرآن الكريم. إذا هو في واحد المنصة وكيحتفل غالبا المسيرة الخضراء أو عيد وطني آخر. شوفوا الأسئلة اللي يقدروا يطلبوا منا. هو كو ريبريزونت لو بوستر، شنو كيمثل لنا هاد الصورة هادي؟ تقول لو بوستر ريبريزونت اون فيت ولا اون سيريموني، واحد الحفلة ولا واحد احتفال أو عيد. ثم يقدروا يسولوك كو بورت لونفون دون سي دو مان، شنو هاز الطفل في يديه بجوج؟ تقول له il porte dans une main le Coran، في واحد اليد هاز القرآن، et dans l'autre main le drapeau national، في اليد الأخرى هاز العلم الوطني. واضح؟ نشوفوا هنا عندنا لو سيبور، شنو فيه؟ لو سيبور هو هذا، قراوه نفسروه، سي لو 6 نوفمبر، هذا 6 نوفمبر، لا دات دو لا فيت دو لا مارش فيرت، هو تاريخ عيد المسيرة الخضراء. نوتر ايكول، مدرستنا، سيليبر، تحتفل سيت فيت ناسيونال، كتحتفل بهذا العيد الوطني. أحمد ا écrit، أحمد كتب لو تيكست سويفون، هذا النص التالي، بور لو جورنال دو ليكول، باش يحطوا في ديك جريدة المدرسة، ديك المجلة الحائطية اللي كتكون في المدرسة. لو سيبور، شنو هو الدعامة اللي غندرسوها؟ هو هذا النص التالي. شنو فيه؟ قالك لا سيريموني يعني احتفال اي مانيفيك، رائع، دبو واقفين، تو الموند شونت l'hymne ناسيونال، الجميع، تو الموند شونت يعني يغني، l'hymne ناسيونال هو النشيد الوطني. On écoute ensuite، من بعد كنسمعوا من بعد لا شانسون هيستوريك، الأغنية التاريخية، ايموفونت يعني محفزة، جاية من موفمون هو الحركة، يعني واخا تكون انت ما فيك ما تنقز، ما فيك ما تشطح، كيولي الجمهور حتى هو كينقز معاه. ايموفونت يعني كتحفز كتحرك. دو لا مارش فيرت هي هذيك العيون عينيا والساقية الحمراني. إذا هذه الأغنية الشهيرة. اون اسيست ابخي، من بعد شفنا اون بياس يعني شاهدنا اون بياس دو تياتر، اون بياس تياترال يعني مسرحية، قطعة من المسرح يعني مسرحية. اكسترا اوردينار، اش كتعني اكسترا اوردينار؟ اوردينار هي عادية، فهمت؟ اكسترا اوردينار يعني فوق العادة، يعني شي حاجة خارقة للعادة. sur la scène يعني extraordinaire sur la scène le jeune artiste، قالك فوق الخشبة، هي اللي شفتو واقف فيها هذا الولد وهز الراية وهز العلم. sur la scène le jeune artiste يعني الممثل الصغير، joue son rôle يلعب دوره بنجاح avec succès، يعني راه نجح في تمثيل الدور ديالو. il parle يتحدث، il crie يصرخ، il chante يغني، il rit يضحك، il pleure يبكي، de joie يبكي من الفرح، etc. le public الجمهور est très ému يعني الجمهور مندهش، elle est enchantée وفرح par ce beau spectacle، بهذه الفرجة الرائعة. واضح؟ نعاودو نقراو هاد لو سيبور.
C'est le 6 novembre, la date de la fête de la marche verte. Notre école célèbre cette fête nationale. Ahmed a écrit le texte suivant pour le journal de l'école. Le support. La cérémonie est magnifique. Debout, tout le monde chante l'hymne national. On écoute ensuite la chanson historique et émouvante de la marche verte. On assiste après à une pièce de théâtre extraordinaire. Sur la scène, le jeune artiste joue son rôle avec succès. Il parle, il crie, il chante, il rit, il pleure de joie. Le public est très ému. Il est enchanté par ce beau spectacle. C'est le 6 novembre, la date de la fête de la marche verte. Notre école célèbre cette fête nationale. Ahmed a écrit le texte suivant pour le journal de l'école. Support. La cérémonie est magnifique. Debout, tout le monde chante l'hymne national. On écoute ensuite la chanson historique et émouvante de la marche verte. On assiste après à une pièce de théâtre extraordinaire. Sur la scène, le jeune artiste joue son rôle avec succès. Il parle, il crie, il chante, il rit, il pleure de joie. Le public est très ému. Il est enchanté par ce beau spectacle. واضح؟ إذا هذا هو الديالوج اللي عندنا، ماشي ديالوج، هذا فقط نص سيبور. يقدر يسولك الأستاذ ولا الأستاذة يقول لك كي إكري سو تيكست، شكون اللي كتب هذا النص؟ غتقول له سي أحمد كي إكري سو تيكست، سي أحمد كي إكري سو تيكست، هذا أحمد اللي كتب هذا النص. دو كوا بارلو-تيل؟ على واش كيهضر هذا النص؟ دو كوا بارلو-تيل؟ غتقول له il parle de la fête de la marche verte، كيهضر على عيد المسيرة الخضراء. وهكذا كملنا الصفحتين 42 و 43. إلى اللقاء.